السلام عليكم. ما زلنا مواصلين في السلسلة تاع حل الاختبارات للسنة الثانية متوسط لغة فرنسية. هاد لو سوجي ديناه من عند الموقع DZ Exams، نحط لكم لو لين تاعو تحت في صندوق الوصف اللي يبغي يشوفو لي امبريميه ويحل معانا. نبداو كيما العادة نقراو النص ونقراو الأسئلة ونفهمكم ونجاوبو عليهم بشوية. يلا على بركة الله نبداو بسم الله. Il était une fois une petite fille qui s'appelait Bafo. Elle était méchante et désobéissante. Elle passait son temps à se battre avec ses camarades et refusait de travailler. De plus, elle ne pouvait voir un objet sans y toucher. Ses parents la punissaient souvent, mais en vain. Elle n'en devenait pas meilleure pour cela. Un jour, au marché, Bafo vit des canaris blancs. Elle prit un au creux de sa main et demanda au marchand voisin quel est le prix de cet oiseau. J'en sais rien, répondit l'homme, mais de toute façon, il n'est pas à vendre. Sans prêter la moindre attention à ces paroles, Bafo jeta à terre 20 pièces et s'éloigna en emportant le canari. Quand le marchand reviendra, se dit-elle, il trouvera l'argent à la place du canari. Or, ces petits canaris n'étaient autres que des aigrettes qui se transformaient en canaris pour vivre un peu au milieu des hommes. Avant que Bafo n'arrivât à la maison, le canari redevint un aigrette. L'oiseau saisit alors la petite fille et s'envola avec elle jusqu'au sommet d'un grand arbre. Puis, déposant Bafo sur une branche, il reprit son vol et disparut. Bafo poussait des cris, suppliant les passants de l'aider et de prévenir ses parents. Ceux-ci accoururent, amenant avec eux leur chien noir qui grimpa à l'arbre et fit redescendre Bafo. Depuis ce jour, la fillette se corrigea et devint gentille et obéissante. Et par reconnaissance, elle n'oublia jamais, chaque fois qu'elle mangeait, d'en donner une part au gros chien noir. Voilà قرينا التكست يهدر على اون في اللي ما كانتش تطيع والديها وراحت واحد النهار للمارشي وراحت لقات كاناري دي كاناري هادوك لي زوازو تاع الكاناري والسيد قالها هادو ما يتباعوش بصح هي ما سمعتلوش وراحت قاست له دي بياس ودات هذاك الكاناري ما كانش كاناري كانوا دي زاغل كانوا نسور صغيره وتتحول الكاناري باش تقدر تعيش هنايا مع لي زوم مع لاتخوما مع الانسان باش تقدر تعيش مع الانسان كانت دير كيما هكا من بعد تسبيح عاود رجع نسر صغير وعاود رفدها وداها معاه وهي ولات تقول للناس خبروا والديا باش يعاودوا يجوا يدوني وهما والديها جابوا لو شيان نوار هذاك الكلب تاعهم وسلكها ومن هذاك النهار من تبغي تاكل تمد له اون بار من ماكلتها ولات بنت مطيعه ولات بنت عاقله. فوالا القصه تحكي على هاد لا في كي سابلي بافو. نروحو هنايا لي كيستيون كومبريهنسيون دو ليكري. الاولى قالك choisis la bonne réponse. Ce texte est un conte, une bande dessinée, une légende. هنايا رانا نحكو في قصه عندنا قصه رانا نحكو فيها ونحكو قصه شايله هي ان كونت قصه فغادي انا نونتوري ان كونت وانتوما تكتبوا ce texte est de point un conte. Ce texte est de type explicatif, informatif, narratif.
قلنا دائما من نبغوا نشوفوا لو تيب دو تكست نشوفوا الفايدة من هذا النص. الفايدة من هذا النص شيء هي اسكو ان نشرحوا، اسكو ان نعطوا معلومات. لا، الفايدة من هذا النص ان نحكوا، تسمى ناغاتيف. نحكوا شيء هي شو هو لو تيب هذا؟ ناغاتيف، رانا نحكوا. فوالا. Qui sont les personnages de cette histoire؟ les personnages معناتهاش شكون الناس اللي مشاركين في هاد l'histoire. نروحوا نشوفوا شكون الناس اللي مشاركين في هاد l'histoire. عندنا la petite fille، عندنا بافو، وعندنا les parents de بافو، وعندنا إيغريت، وبيان كاناري. يعني كاناري هو اللي غادي يتحول إيغريت، فاحنا نكتبوهم في زوج هكا باش ما نقصوش نقطة. إلا كانت نقطة على كل وحدة ما نقصوش، حنا نكتبوهم في زوج. ف لي بيرسوناج هما بافو، لي بارون دو بافو، هي هادو هما لي بيرسوناج برينسيبال. بصح معليش حنا نزيدو إيغريت ونزيدو كاناري، ونقدروا نزيدو ميم مارشون فوازان. فوالا. نروحو لا كيستيون اللي من موراها. Ses parents la punissaient souvent. Le mot souligner veut dire choisis la bonne réponse. غادي نخيروا من هادو ثلاثة اللي راهم عاطينهم لنا. Châtier, pardonner, récompenser. Ses parents la punissaient souvent. punissaient معناتها يعاقبوها، كانوا يعاقبوها كل مرة يعاقبوها، خاطش ما كانتش بنت مطيعة. pardonner معناتها يسامح. récompenser معناتها يعطي جائزة. châtier معناتها يعاقب، يعني بونيسي هي شاتيي، هادو عندهم ميم سونس. غادي انا نونتوري شاتيي. كملنا مع هاد لي كيسيون، نروحوا لي كيسيون اللي من موراهم. هنا قالونا كومبليت لو تابلو. خصنا نجبدو فورمول دوفرتور، ليليمون بيرتورباتور، فورمول دو كلوتور. نشرحهم هادو باش تجيكم سهله باش نجبدوها من النص. فورمول دوفرتور هي العباره اللي يبدا بها النص. ليليمون بيرتورباتور هو منه تبدا القصه تخلط، تبدا القصه تتشوق. ومن بعد فورمول دو كلوتور معناتها القصه خلاص بدات تبلع، تحلت العقده هذيك اللي كانت في القصه خلاص. فغادي نروحوا نشوفوا في النص هادو كاع نجبدوهم من النص. نشوفوا النص هنايا باش يبدا elle était une fois، تما هذه هي فورمول دوفرتور. نروحوا نكتبوها elle était une fois. عندنا l'élément perturbateur بزاف من المرات نتلاقاوه هكا ان جور، شغل يكمل الباراغراف هذا الاول ويبدا في الباراغراف الزاوج الكلمه الاولى هي ليليمون بيرتورباتور. هنايا هي ان جور، غادي نكتبو ان جور. من بعد عندنا فورمول دو كلوتور باردون. شايله هي هنايا هي في الفقره الاخيره كاع نتلاقاوها في البدايه تانيك هنايا دوبوي سو جور، يعني من هذا النهار سي بون هذه لافي ولات عاقله ولات تسمع الهضره. تسمى الفورمول دو كلوتور هي دوبوي سو جور. بعدا عندنا ريبون بار فري و فو. دائما فري و فو صح ولا خطا دائما نتلاقاوه في النص. نقراو النص نفهموه مليح نتلاقاو كاع هاد العبارات في النص. les parents de Bafo ne la punissaient jamais. معناتها les parents de Bafo ما كانوش يعاقبوها. وهنايا عندنا هيا لا ses parents la punissaient souvent، كانوا يعاقبوها بشكل مستمر. فهذه معناتها هنايا معناتها فو. Le chien blanc sauva la petite fille. حنا قلنا كيفاش داير لو chien اللي sauva la petite fille. C'est un chien noir. هاي لهنايا amenant avec eux leur chien noir.
مش بلون نوار معناتها هذه تاني فو. خلاص عندنا في زوج فو. بعد قلنا relève du texte ان adjectif qualificatif. قلت لكم دائما من يقول لكم adjectif qualificatif العفسه الاولى اللي ديروها روحوا حوسوا على كاين كاش لون داخل في النص. الالوان سهله باش تلقاوها. هنايا عندنا شو لو شيان شو اللون تاعو نواغ. فالادجكتيف كاليفيكاتيف هنايا السهله قال تقدروا تلقاوها هي نواغ. وحنا رانا باغيين عفسه سهله فنخيروا هذه نواغ. ان كومبليمون دو نون نروحو نحوسو على كومبليمون دو نون. هيا لهنايا في النص elle passait son temps à se battre. son temps un nom à se battre هذا كومبليمون دو نون. كومبليمون دو نون وين يجي مورا ا هذه apostrophe او دي apostrophe دو دو هادو هما يجي من موراهم هنايا تسمى à se battre هو الكومبليمون دو نون. نكتبو هنايا. La huitième question قالنا souligne les compléments circonstanciels dans la phrase suivante puis dis s'il s'agit d'un complément circonstanciel de lieu, complément circonstanciel du temps ou bien complément circonstanciel de manière. سطروا عليهم الأولى ومن بعد نقولوا كل وحدة شيء هي. Un jour, Bafo vit des canaris au marché. Elle prit un et s'enfuit discrètement. هنايا لي كومبليمون عندنا ان جور متعلق بالوقت معناتها كومبليمون سيركونستانسيال دو طون. فهنا غادي نحطو كومبليمون سيركونستانسيال دو طون. في دي كاناري او مارشي. او مارشي هو مكان هنايا في المارشي. او مارشي راهو مكان تسمى كومبليمون سيركونستانسيال دو ليو. ليو معناتها مكان فهنا كومبليمون سيركونستانسيال دو ليو. Elle prit un et s'enfuit discrètement. راحت بلا ما يشوفها حتى واحد. elle s'enfuit comment discrètement. كي نطرحو comment كيفاش فهنايا نجاوبو على مانيير طريقة. فهنايا هادي كومبليمون سيركونستانسيال دو مانيير. فوالا هنا جاوبنا على هذا السؤال. نروحو للسؤال اللي بعدو. à qui renvoient les pronoms soulignés dans le texte. نروحو نشوفو les pronoms soulignés dans le texte ونشوفوهم على من يرجعوا. هنايا عندنا ses parents la punissaient souvent. ديجا كاع الفقرة الأولى على واش كنا نهضروا على la fille Bafo. ses parents يعاقبوها معناتها هنايا لا شتغمبلاسي Bafo. لا تغمبلاسي Bafo. غادي نكتبو هنايا باللي لا تغمبلاسي Bafo. نزيدو الزوجة de toute façon il n'est pas à vendre. هي على واش سقساتها على الكناري على الوازو. الكناري قالها باللي il n'est pas à vendre. il هنايا على من تعود على الكناري. لازم نفهموا قبل على واش كنا نهضروا باش نعرفوا هاد لي برونو على من يعودوا. هنايا اي كنا نهضروا على الكناري فإل كناري على الوازو كناري. تقولوا وازو تانيك سي جوست. خلاص عندنا غير هادو زوج كلمات. من بعد نروحوا لا ديزيام كيسيون اللي هي متعلقه بلا كونجوغيزون مي les verbes entre parenthèses au passé simple de l'indicatif. نديروهم في الباسي سامبل. les verbes لازم تحفظوهم. لازم تحفظوا لي تيرمينيزون تاع الباسي سامبل تاع l'imparfait تاع لو بريزون دو l'indicatif. هذا ما كاش كيفاش تفهموها. هذه لازم تحفظوهم. فحفظوا وبداو كل خطره تحلوا هكا لي سوجي باش تقضبوا هاد العفسه وباش تقضبوا كيفاش كل خطره ديروا لا كونجوغيزون تدعوا عليها لي دو بوين. عليها دو بوين تدعوا عليها دو بوين. هنايا عندنا الاولى فيرب دو بروميير جروب وبعدا عندنا فيرب دو دوزيام جروب. لو كاناري se transforma a في il. لو كاناري رومبلاسينا il راهو واحد برك. كيكون واحد برك يرومبلاسي لنا هنايا الكناري راهي رومبلاسي
il se transforma. خاصكم تحفظوا هنايا هي terminaison تاع le verbe transformer في le passé simple. خاصكم تحفظوا les terminaisons تاعهم. ومن بعد عندنا punir. punir et punité. ité هنايا تانيك تاع passé simple. خاصكم تحفظوا هادو les terminaisons. رانا جاوبنا على هذا السؤال. نروحو complète. La fille était méchante et paresseuse. دروك نعوضوها les garçons. les filles. la fille هنايا fille féminin, garçon masculin. تانيك راهو pluriel لاخاطش عندنا الاس لا ترجع لي garçons étaient. هنايا راهي عندنا été a été بصح هنايا هادي عندنا ال وهنايا عندنا il avec s كيفاش تولي a i e n t était في l'imparfait était méchant. غادي نقلعوا الاو لاخاطش هذه الاو تاع الفيمينا غادي نقلعوها بصح غادي نزيدوا الاس لاخاطش عندنا لي غارسون غادي نزيدوا هنايا الاس اي باريسو تنكتب كيما هكا مام في البلوريال غادي تقعد كيما راهي ما غاديش تبدل. فوالا كملنا مع كامل الاسئله وهنايا بقات لنا لا برودكسيون اكريت. عطاو لكم البديه وعطاو لكم لا فان تاع لو كونت نتوما تكتبوا 2 ولا 3 سطور. علي بون كوراج ان شاء الله.